ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. چاۋشيەن مۇتەخەسسىسلىرى، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىنكى مۇھىم سىگنال، دېدى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 13- كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ ۋاقتى 4-ئاينىڭ 12- كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفوندا يەنە سۆزلىشىپ، بىر ھەپتە بولار دېمەي، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن يەنە بىر قېتىم تېلېفوندا سۆھبەتلەشتى. بۇ دېگىنى 4-ئاينىڭ 12- كۈنى دېگىنى فلورىدادا كۆرۈش بولۇپ، بىر ھەپتە ئۆتمەيلا، ئىككى دۆلەت رەھبەرلىرى تېلېفوندا يەنە بىر قېتىم سۆھبەتلەشتى. تېلېفوندا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، چاۋشيەن يېرىم ئارىلى مەسىلىسى ۋە سودا مەسىلىسى ئۈستىدە توختالدى. بۇ قېتىمقى تېلېفون سۆھبىتى توغرىسىدا جىلىن ئۇنىۋېرسىتېتى ئاممىۋى دىپلوماتىيە ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى شۈن شىڭجى دۇۋى مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. تېلېفوندا سۆزلىشىش چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىدە ئامېرىكا بىلەن جۇڭگو زىچ ھەمكارلىق مۇناسىۋىتى ئورنىتىش توغرىسىدا ئورتاق تونۇشقا كەلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. ھەمدە دۇنياغا ۋە چاۋشيەننىڭ دۆلەت باشلىقى كىم جوڭ ئۇنغا بىر مۇھىم سىگنال تارقاتتى. ئۇ بولسىمۇ ئامېرىكىغا قارشى تۇرۇپ، چاۋشيەنگە ياردەم بېرىش ھەمدە قايتىلانمايدۇ دېگەن ئۇچۇرنى تارقاتتى. ئەگەر بىرەر ئىش يۈز بېرىپ قالسا دەيدىكى، 1950-يىللاردىكى ئامېرىكىغا قارشى تۇرايلى، چاۋشيەنگە ياردەم بېرەيلى دەپ ماۋزېدۇڭ چاۋشيەنگە ئەسكەر چىقارغاندەك ئىش ئەمدى قايتىلانمايدۇ، دېدى. پروفېسسور سۇڭ شىڭجىنىڭ قارىشىچە، بۇ قېتىم تېلېفوندا سۆزلىشىشنىڭ ئەمەلىي ماھىيىتى شۇ يەردىكى، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى ھەل قىلىشتەك قول تۇتىدىغان مەسىلىلەر مۇناسىۋەتلىك ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ زىچ ھەمكارلىشىشى توغرىسىدا ئورتاق تونۇش ھاسىل قىلدى. تېلېفوندا رەئىس شى جىنپىڭ چاۋشيەن يېرىم ئارىلى مەسىلىسى توغرىسىدا ئامېرىكا بىلەن ئالاقىلىشىش ۋە ماسلىشىشقا قوشۇلىمەن دېگەنلىكى مانا بۇ ئاساسلىق نۇقتا ئىدى. مەسىلەن، چاۋشيەن مەسىلىسىنى بىر تەرەپ قىلىشتا ئامېرىكا نېمە دېسە مەن شۇنىڭغا قوشۇلىمەن دېگەندەك گەپنى تېلېفوندا قىلغانلىقى بۇ ئاساسلىق مەسىلە ئىدى. جۇڭگو بۇنىڭدىن بۇرۇن ھېچقاچان بۇنداق دېگەن ئەمەس ئىدى. چاۋشيەن مەسىلىسىنى ھەل قىلىشقا قوشۇلىمەن دېگەن ئەمەس ئىدى. بۇ ھادىسىلەر شۇنى چۈشەندۈرۈپ بەردىكى، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئىككى تەرەپ مۇناسىۋىتىنىڭ خاراكتېرى فلورىدا كۆل بويى ئارامگاھى سۆھبىتىدىن كېيىن نېگىزلىك ھالدا بىر ئۆزگىرىش دەۋرىگە كىردى. دىققەت ۋەتەندىشىم. رەئىس شى جىنپىڭ شۇ قېتىمقى سۆھبەتتە ئىككى دۆلەت رەھبەرلىرى سىياسىي ھۆكۈم قىلىشقا، تارىخىي ھۆددىگەرلىكنى بايان قىلىشقا ئېھتىياجلىق دەپ كۆرسەتكەن. سۇڭ شىجى مۇنداق كۆرسەتتى. سۇڭ شىجى مۇنداق كۆرسەتتى. سىياسىي ھۆكۈم قىلىش ئامېرىكا بىلەن جۇڭگو رىقابەتچىمۇ؟ ئامېرىكا بىلەن جۇڭگو دوستمۇ؟ ياكى ئامېرىكا بىلەن جۇڭگو ھەمكارلاشقۇچىمۇ؟ ئايرىۋېلىش دېگەنلىك. تارىخىي ھۆددىگەرلىك دېگىلى ھەر ئىككى تەرەپنىڭ مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىشى دېگەنلىك ئىدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى پەقەتلا قوش تەرەپلىك مۇناسىۋەتلا ئەمەس. مۇھىمى دۇنياغا تەسىر كۆرسىتىدىغان، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىگە بىر تاقىلىدىغان، ئوخشاشلا ئامېرىكا ئاسىيانىڭ تىنچلىقى، ياۋرو ئاسىيانىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا پايدىلىق مۇناسىۋەت. دېمەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئامېرىكا جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىگە بېرىپ تاقىشىدىغان. بىز سۆزلەپ كېلىۋاتىمىزغۇ، جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى نېمە دېگەن تېمىدا. شۇڭلاشقا، جۇڭگو بۇرۇن ئامېرىكا جۇڭگو بىرلىشىپ، قول تۇتۇشۇپ، ھەمكارلىشىپ، مەسىلە ھەل قىلىشنى بىلدۈرگەن بولسىمۇ، جۇڭگو بۇرۇن بۇنداق سۆزلەرنى دەپ كەلگەن بولسىمۇ، لېكىن كۆپ ھاللاردا ئۇ بىر چاقىرىق ئىدى. ھازىر ئامېرىكا جۇڭگونىڭ ئىككى تەرەپنىڭ ئورتاق تونۇشى بولۇپ قالدى. دېمەك، ئامېرىكا بىلەن جۇڭگو قول تۇتۇشۇپ مەسىلىلەرنى ھەل قىلىدۇ دېگەن مەسىلە بۇرۇن چاقىرىق بولسا جۇڭگولۇقنىڭ تىلىدا، ئەمدىلىكتە ئۇ ئىككى دۆلەتنىڭ ئورتاق تونۇشى بولۇپ قالدى. بۇ ئورتاق تونۇشنىڭ ئارقىسىدا كۆرسىتىپ تۇرغان نەتىجە شۇ بولدىكى، مەيلى چاۋشيەن يېرىم ئارىلىدا نېمە ئىش يۈز بەرسۇن، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا قارشىلىشىش يۈز بەرمەسلىكى كېرەك. چاۋشيەن يېرىم ئارىلى نېمە بولسا بولسۇن، جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئوتتۇرىسىدا قارشىلىشىش يۈز بەرمەسلىكى كېرەك. بۇ ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ دېگەن تەگلىكتۇر. شۇنداقلا پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىنىڭ ئەڭ چوڭ مۇھىم قىسمىدۇر. سۇن شىجى مۇنداق كۆرسەتتى. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا چاۋشيەن يېرىم ئارىلىغا ھەربىي قورال-ياراغلارنى ئورۇنلاشتۇرۇپ، تىنچ ئوكيان رايونىدا ئۈزلۈكسىز ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ تۇرغاندا، نۇرغۇن كىشىلەر جۇڭگو قانداق پوزىتسىيەدە بولىدۇ دېيىشكەن. فلورىدا سۆھبىتىدىن كېيىن پۈتۈن دۇنياغا، ھەتتا كىم جوڭ ئۇنغا شۇ نەرسە مەلۇم بولدىكى، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئامېرىكىغا قارشى تۇرۇپ، چاۋشيەنگە ياردەم بېرىدىغان ئىش ئەمدى قايتىلانمايدۇ. دىققەت، ۋەتەندىشىم، بۇ ئىنتايىن مۇھىم گەپ، ۋەتەندىشىم. ئەينى چاغدا چاۋشيەن ئۇرۇشى، ئامېرىكىغا قارشى تۇرىمىز، چاۋشيەنگە ياردەم بېرىمىز دەپ ماۋزېدۇڭ ئەسكەر چىقاردى. ئەمدى بۇ قېتىم نېمە دەۋاتىدۇ بۇ سۆھبەتلەر ۋە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يېقىنلىشىۋاتقان مۇشۇ پەيتتە، ئەمدى بۇنداق ئىش چاۋشيەن ئۈچۈن جۇڭگو ئەسكەر چىقىرىپ ئامېرىكىغا قارشى تۇرىدىغان ياكى ئامېرىكىغا قارشى جۇڭگو ئەسكەر چىقىرىدىغان ئىش ئەمدى قايتىلانمايدۇ. بۇ كاتتا گەپ جۇمۇ، بۇ تارىختىن چىقىرىلغان خۇلاسە كاتتا گەپ جۇمۇ، ۋەتەندىشىم. بۇ نۇقتا كارۋىنسون بەلگىلىك ئاۋاماتتىكى زەربىدارلار گۇرۇپپىسى چاۋشيەن يېرىم ئارىلىغا كىرگەندە، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى نېمىشقا مۆتىدىل ئىنكاس قايتۇرغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. جۇڭگو بۇرۇن بىخەتەرلىك كومىتېتىنىڭ قارارلىرىغا قارشىلىشىش بىلەن ئوتتۇرىغا چىققانتى، ئەمدى ھەمكارلىشىش قىياپىتىدە ئوتتۇرىغا چىقىدىغان بولدى. ئەلۋەتتە، چاۋشيەن مەسىلىسىدە ھەمكارلىشىش بويىچە جۇڭگونىڭ پوزىتسىيىسى ئۆزگىرىپلا قالماي، ئەڭ مۇھىمى ئامېرىكا تەرەپنىڭ ئۆزگەرگەنلىكى. ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ھەمكارلاشقانلىقى بۇ بىر ياخشى باشلىنىشتۇر. لېكىن چاۋشيەن مەسىلىسىنى ھەل قىلىش ئۇنداق ئوڭاي ئىش ئەمەس. چاۋشيەن مەسىلىسىنى ھەل قىلىش ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇش بىلەن ئىقتىسادتىن ئىبارەت ئىككى مەنتەقە بويىچە بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇش كارۋىنسون بەلگىلىك ئاۋاماتتىكىنىڭ چاۋشيەن يېرىم ئارىلىغا كىرگەنلىكى، ئىقتىسادىي جەھەتتە ئورۇنلاشتۇرۇش، ئەلۋەتتە، بۇ باشقا يول بىلەن بار. دېمەك، چاۋشيەن مەسىلىسى بۇ خەۋەردە مۇشۇنداق سۈرەتلەنگەن.